بینید دوستان عزیز در دنیا همیشه قانون است که همه ما و شما یک مقصد داریم میخوایم که دنیا را عوض کنیم لیکن ما و شما در تا تنبلیم که شخصیت خودمون را عوض کردن نمیخوایم همین خیلی است همه میخواهد که دنیا را عوض کند لیکن هیچ کس خواهش عوض کردن شخصیت خودش را چی ندارد برای همین برای آدمایی که آموزش نقص نمیبینن آموزش دوست نمیدارن و آموزش یکم چیزی نوازم فکر میکنن حساب میکنن من امروز یک چند تا چیز برای شما میفهمم که تماما نظر شما را نسبت همین چیز دیگر میکنن و شما میفهمید که در حقیقت یگانه چیزی که زندگی ما را عوض کرده میتوند این گرفتن آموزش است برای چی؟ خب اگه بیایید من شما را سوال میتونم با فکر شما برای چی ما آموزش میگیریم؟ پیش موضوع را سر کردن برای پیشروی با کی چی میگه بیاید دوستان عزیز اکتیوی میشیم وقتی که ما یکم سوال میتونیم کوشش کنید جواب دهید شرط نیست که من سوال جواب شما درست باشد یا که نادرست باشد چیزی که میفهمید فهمیش دارید گپ زنید برای چی ما باید که آموزش گیریم زندگی ما را عوض کنیم خب باز چی با کنسولتانتمون یوتیم خب باز چی برای پیشروی خب با چی با مردم کمک کنیم با چی شخصیت خودمون رو عوض کنیم اگه بیاید یک تدبیر بله میکنیم بینید سبب اساسی که هر یک شخصیت آموزش میگیرد سخنان همه شما هم درست است لیکن سخنان شما این نتیجه آموزش است رزولتات آموزش است و قدم اساسی که آموزش برای ما میتید چطور میکند آموزش فکرانی ما را عوض میکند کی میتواند گفته که فکرانی چی است مشلنی بگیم کو فکرانی چی است مشلنی باروسی مشلنی ترجمه شه مشلنی معنیش مفهومش چی است خب بینید فکرانی ما این درجه فهمیش ما است یعنی اوروین پنیمانی ما چقدر ما فهمیش داریم بازی برای این را فهمیدن با شما در من مثال بیارم شده که فهمتانتون شود و وقتی که ما آموزش میگیریم فکرانی ما عوض میشود وقتی که فکرانی ما دیگر شد درجه فهمیش ما بلند میشود دیگر میشود ما میگم که فکرانی شخصی موفق و فکرانی شخصی کمبلل انا همین روز ما شما در امینه کم برای دو تا راز این سر نشون میدیم که چی است وقتی که درجه فهمیش ما بلند شد ما انتخاب ما دیگه خیلی کرده میتونیم پیش چیزی که انتخاب میکردیم بازی دیگه ولی خیلی انتخاب نمیکنیم بازی دیگه که انتخاب میکنیم مثلا درش میریم اگه بیاید من مثال قد شما نشون بس مثال قد نشون میدیم بینید که چه میشود مثلا زمستان شید این شما مثلا شوهراتون پسراتون روی کردین با جنگل برای هیزم تیار کردن فهمو انا که بازی مشکلی را در اینجا برای شما نشون میدیم که درجه فهمیش آدم چقدر است مثال یک چند نفر آدم بچه‌ش روان کرد با جنگل برای هیزم کردن همین هر یک همین آدما هر خیل هیزم میکنن یعنی درخت هر خیل میکنن مثلا یک پسر شما میرود هیزم کردن با چی؟ اگه ابوبکر با کورچه با فکر شما با کورچه هیزم کرده میشود؟ میشه؟ چی با نمیشه؟ میشه لیکن روز تو بگه بکتی کی باید درخت چی شود؟ همین خیلی؟ شما آزید من اینجا مثال آرستم شما پروسا فهمید که یعنی درجه فهمیش مشکلی چی معنی دارد فهمو؟ یک آدم میرود هیزم کردن با چی؟ با عرب از روی فهمیشش یک آدم دیگه میرود با چی؟ با تاور یک آدم دیگه با چی؟ با بینزا پیلر یک آدم دیگه با چی؟ شی یک آدم دیگه وقتی که فکرانش بایتره که رای میگه که من رفته وجود وقت صرف کرده هیزم کرده من وقت پولای لوش ما یکم کسا پول میتیم یک آدمی که هیزم میکنه های میرم من هیزم میکنه فهمو؟ دلش میریم یک آدمی دیگه میگه که من آیو که دا پول میتیم آیو که خود میرم آیو که من در لیستیکو پول میتیم این قدر کار میکنم لوچی هیزم های همسایه میخوام این ما دا آسانتر میرفته فهموشی؟ همین فهمیش مشکلی همین چیزه و یک چیزی که از همه دا بدترینش در چی است که هر یکی ما و شما درجه فهمی شما همی خیلی
بعضی میگن که تو فکرانی نداری میشنی دستات پاس دای همین یکی کاری که جنگل با کورچا رفتیستی هیزم کنی فهمو اول آدمی که میشنیش بلنده و جنگل هم میره هیزم میخره فهمو انا که بیاید دیگه مثال نشون میتونم دالشی مثلا شما تلفن خریدید اگه اینجا دم یک سخن خنده‌دار هستن که مردم کای کار سر میکنید بعضی آدمایی هستن که تلفن چیکار میکنن که ابوبکر просто با تلفن چیکار میکنن گپ میزنن بعضی آدما کینو تماشا میکنن بعضی آدما وقت میگذرونن بعضی آدما بازی میکنن بعضی آدما در تلفنشون پول میپرتن دویم بعضی آدما چیکار میکنن پول کار میکنن همه این وابستگی دارد از درجه فهمیش ما از علوم کلمه ما که ما چقدر فهمیش داریم و همین چقدر استفاده میبریم درش میبریم اگر مثال از همه زود مردم ما فابریک دعوت میکنیم یا که مردم از فابریک کار هستن بعضش میگن برای چی برای چرچرکنی برای وقت گذروندن فهمو بعض دیگهش برای چی میگوید برای خرید و هستن آدمایی که عاشق محصول فابریکن فقط میان محصول خرید میکنن بعض دیگهش یعنی توفو را دوست می‌داریم لاتاری را دوست می‌داریم روز نشان دوست می‌داریم برای هم خرید میکنن فهمو بعض دیگهش برای چی برای فروش ده هر کس وابسته به مشتریش وابسته به درجه فهمیشش همین بیزنس همین که قبول میکنن فهمو فروش بعضی آدمایی هستن که چیکار میکنن یک دیگه با دیگران خدمت میکنن و با آنها کمک میکنن که با مقصدهای خود رسن و وقتی که ما در این بیزنس با مردم خدمت کردیم اتوماتیک تا خود ما چی میشود بلند میشود اینا شما فهمیدید اگه ببینید دوستان عزیز همین برای چی شما مردم دعوت میکنید آدم‌ها شما را قبول نمیکنن برای چی همش وابستگی دارد ای مشتری آدم ای فهمیش آدم ای فکرانی آدم برای چی چیزی را که بیایید همه کسا تکرار میکنید چیزی را که آدم نمیفهمد نه همه میگید چیزی را که آدم نمیفهمد وی رد میکند فهمیسته؟ اینا بینید ما آدم دعوت کردم وی میگه که ما پروسا برای خودم میخرم برای چی باید بیزنس قبول نمیکند برای که چی نمیفهمد فهمیشش درجه فهمیشش حالی در اینجا ناومده همین جمعه را ما برای چی میکنیم برای که درجه فهمیش ما و شما بلند شود دوستانی عزیز مشکلی ما بلند شود شده که شما اینه زینه و اینه زینه بیایید فهمو همین توفه این چیزا همش یک مقصد دارد که فکرانی شما عوض شود و شما از این زینه به این زینه بیایید و زندگیتون عوض کنید اگه فهمو شدید برای چی ما این قدر بسیار آموزش تشکیل میکنیم اینا آموزش میگستردم اساسا برای همین تشکیل شدگیه که شما از همین زینه به همین زینه بیایید باز همین جا من مثال را گفتم هر کسی شدید که در اینجا خطونه در این چه نگیم پروسا خطونه از حالات این که در اینجا چه نمیشه دار؟ کی در چیه؟ اینه اپام با گفتن که بسیار آدم میگن که فابریک دروغه برای چی برای که نمیفهمن این چیزا قبول نمیکنن گفتن که چیزی را که آدم نمیفهمد و قبول ندارد فهمو برای اینکه این آدم‌ها فقط شما باید که آموزش دید که برای رو فهمیشون دیگر شدن گیرد فهمیده شما که چقدر آموزش در زندگی ما مهم است فهمیده آموزش گرفتن ما فکرانیمون رو عوض میکنیم فکرانی را عوض کردن ما درجه فهمیش ما را بلند میکنیم وقتی که درجه فهمیش ما بلند شد ما در زندگی دیگه انتخاب نمیکنیم کمبغل زندگی کردن این انتخاب است ثروتمند موفق خوشبخت زندگی کردن این انتخاب است چی ما انتخاب میکنیم چیزی که میفهمیم فهمو میگن که اگر تو با کمبغل به دنیا اومدی این از تقدیر تو وابسته لیکن تو اگر از کمبغل مردی این انتخابی تو بود کی همین انتخاب کردی من تو کمبغل میمونم فهمو انا تو سر میکنیم آموزش کی رو با فکر شما لیدری حقیقی میگن دوستان عزیز بیاید سوال کنم شما دار کی را لیدری حقیقی میگن لیدر کی میگن молодец نه لیدر من این استاتس رو نظر ندارم در فابریک استاتس رو لیدر نه لیدر در زندگی در بیزنس در لبوی جو لیدر کی میگه با فکر شما گاز نمیشه انا
лидер яъне одамест ки вдахновит кардан метавонад як примери зинда аст ва мардум аз пайси вай мераванд. Раҳмат. бо ки чӣ мегӯяд? ба дигарон кӯмак карда метавонад. хоб бо чӣ мо шумо ҳама лидерем, мо шумо бояд бидонем лидер кия мегӯяд. мотиватсияи зур дода метавонад. хоб бо чӣ? кора ки сар кард конкрет намехапам дохира мебарад дар байни кор издалатсам мекунад. ака биёед ма шумода якчандта одатҳоеро нишон медиҳем ки ана ҳамин одам агар дар шахсияти худаш ҳамин одатҳоро дошта бошад вай лидери ҳақиқӣ аст. биёед рафтем. лидери ҳақиқӣ одамеро мегӯяд ки вай мақсад монда дар мақсадаш мерасад, дар байни кор отказ намекунад. дуюм, лидери ҳақиқӣ одамеро мегӯяд ки вай команда сохта метавонад. далши лидери ҳақиқӣ одамеро мегӯяд ки вай любой проблемаро ҳал карда метавонад. далши лидери ҳақиқӣ шахсиятро мегӯяд ки вай последователь не, одамое ки аз паси вай мераванд не, вай лидер тарбия карда метавонад ба монанди худаш. далши лидери ҳақиқӣ одамеро мегӯяд ки вай перспективаи худ дорад, вай ояндара видео дорад, ояндаро хуб дида метавонад ки баъди 1 сол, баъди 2 сол, баъди 5 сол чӣ мешавад ва ман ҳозир бояд кадом корро кунам шуд ки ҳам возможности ояндаро бахапам. фаҳмо? далши лидери ҳақиқӣ хушмуомила аст, хушгуфтор аст ва хушрафтор аст. далши масъулиятшинос аст. ягон масъулиятро ба ӯҳдаи худ гирифт, гуфт ки апай дилором ман ҳамин корро ба ӯҳдаи худам гирифтам мекунам, вай мекунад, агар душ намегардад. далши доимият дорад ва бо амал аст, яъне постоянство дорад ва доим дар ҳаракат аст. далши доим болои шахсияти худ чӣ кор мекунад? кор мекунад. болои шахсияти худ кор кардан ин ҳамин омӯзиш гирифтан аст. фаҳмидесем? омӯзиш мегирем, китоб мехонем, дар ҷамоатҳо иштирок мекунем. анамин. далши дорем истеъдодҳояшро такмил дода метавонад. масалан ина ман баромад карда метавонам, ман ҳамин баромад карданро бо болои худам кор мекунам ки хубтар кунам, беҳтар кунам. фаҳмо? ин ҳамин маъниро дорад. далши дуруст маслиҳат медиҳад ва роҳнамоӣ карда метавонад. далши всё. анаку бинед дигар савол, оё ба фикри шумо любой кас дар зиндагӣ лидер шуда метавонад? бале. бо ки чӣ мегӯяд? на ҳама. хоб ки мегӯяд ки ҳама метавонад ки лидер шавад? даст бардорад. хоб анаку ки мегӯяд ки на ҳама лидер шуда метавонад? даст бардорад. а дигарҳо чӣ мегӯянд? баъзе одамҳо буданд ки ягонаш даст навардошта. анаку бинед ман мехоҳам барои шумо як чиза гап занам ки лидери ҳақиқӣ дар зиндагӣ, дар бизнес любой кас шуда метавонад. любой кас шуда метавонад. лекин одатҳое ҳастанд ки ҳамин лидер будан дар дохили ҳар як шахсият ҳаст, зинда аст. лекин мову шумо боз одатҳое дорем ки ҳамин одатҳо лидер будана дар дохили мо чӣ кор мекунад? хомӯш мекунад, мекушад. фаҳмо? ва ин кадом одатҳо аст? агар ки шумо ҳамин одатҳоро дар шахсияти худатон дошта бошед, значит ки шумо лидеритонро кушидестед. фаҳмо? ин чӣ одатае? рафтем ята. якум, барои диққати дигаронро ҷалб кардан зиндагӣ мекунад. ҳо мегӯем ки мардум чӣ мегӯянд? барои ҳавоё зиндагӣ мекунем. далши доим дар фикри онанд ки дигарон дар бораи онҳо чӣ мегӯянд? дар фабрик бизнес ки не, охир ҳамсоямо ба ҳам пандидеста, дугонаҳо ба ҳам пандидеста. ҳамин хел агар дар шахсияти шумо ҳамин хел одатҳо бошад, значит ки шумо ҳамон хусусияти лидеритонро аз даст додестед. шумо дар кора ки ҳамин одатҳо тезтар халос шавед. далши баҳона ҷустанро дӯст медорад. далши зиёд ба ғайбат машғул аст. далши доим ба онҳо чизе намерасад. далши доим дар нокомиҳояшон ҳамаро гунаҳгор мекунанд ба ғайри худашон. дар фабрик бизнес ки ҳичка намехоҳад, кора сар ки ман ҳамаро мегӯям, отказ мекунанд. ҳама гунаҳгорон ба ғайри вай худаш. далши ба худ бовар надорад. далши доим аз зиндагӣ норозӣ аст, менолад. чӣ ба ман, чӣ ба худоҷон, ҳамин фақат нар қабили азоб додисти, як кас дигара не. далши
بالای شخصیت خود تماما کار نمیکنن در چی؟ این هم خیلی آموزششون بگو پاش میتنشون بخزنه همه چی تو بگو همین آموزش نگی برای نمیفورن میترسن تنبلی میکنن و بخیلن حسد میبرن معامله خوب ندارن و معینهشون پوک به سواد همی چرا میدن انا ببینید امکانیت برای ویو خطر است این مثال شما گام میزنید که بیو بیزنس که زندگی تالش که ای پای کورشا تو میتونید اینجا پولی کمام کنی ویو فقط در پیش چشم شما خطر میبینن که اوزیما سر کنون نمیتونم همه با حالی ما میخنده ایلاسی من نمیبیار شکست خدا میتونم فهمو همین خیلی عادت دارن آنها پول برای این آدمو دشمن است همین ما شما اگر یکم دشمن داشته باشیم باید میخواهیم که خطیمون باشه باید سر میکنیم سرش میکنیم و نمیخواهیم خطیمون باشه این مردم هم میخیلن وایا همین پول هایی در دستشون نرسیده ریسکی روی خطی رسماداشون تایور های پول نامده بیچاره با میره پول هم تا بعد میبینن که تماما در دستشون نمیخپن تماما باید در خونهشون نگاه داشته نمیتونن فقط دشمنی میکنن با پول بیچاره همین نامده رسمادش میرن میره آنها با آرزو کردن با مقصد موندن باور ندارن و یا چیزها رو دروغ میگن فهمو همه شما لیدر شدن میتونین اگر که همین عادت‌ها رو از شخصیت خودتون نابود کنین لیدری حقیقی فهمو کی در همین عادت‌ها در یگانش شدی چیستن ای وای نگفته هستن در هم دمر هم هستن این عادت‌ها بعضیش در همه این چیزها هستن لیکن مهم میدونه چی هست اینا بینید من گفتم که مشلنی این اروین پانیمانی هست چیزی که ما شما نمیفهمیم چیکار میکنیم رد میکنیم واسه من گفتم که دهمی که کدوم از همین عادت‌ها دامو شما هست شما گفتید که نه دامن است رد کردید значит که چی است مشلنی شما زیان انکشاف یافتگی نیست مهم همین است که ما شما قبول کنیم همین چیزا رو از پای اصلاح شوشیم فهمو یگون چی فهمیدین آنی میده خودتون رو داشتی انا کو متدای یافتن و تربیت کردن لیدر در کمانده کاری بسیاری آدم که سوال میتونن من وقتی که نه در این فامیلی کار سر کردم من سوال میدادم لیدرای کلان که همین چه میتونیم که رنگی خودم بوده یا آدمی بیام که باید رنگ خودم کم کنه کار سر کنه کم کنه پیشروی کنه شما رو سوال میتونید که چی خیلی در کمانده خودمون لیدر بیاییم من امروز ما شما نشان میدیم درش میریم ببینید یک تا متد هست متدی حسیاتی ششم میگن شیستوی چوستوا کی داره در میخیل حس اینتویتسیا میگو همین قلبی ما در سخن میگه مثلا این همی اپام نمیچو که اومده من همی اپام در فهموندستم حتیش گفت زدیستم سوال جواب کردیستم ای فهمیش این همی اپام ای سخندرانی اپام همین قلبی ما در گفت میزنه که فیروز همین لیدر یا کی لیدر نیست همین که هستش مدام بعد وقتی که آدم میرود در یگان آدم این عزیز تو میگه همین لیدر هم یک کنترین خطیر در اون خطیر کار کنه فهمو همین متدی شیستوی چوستا زود کار میکنن همین خوشرو شما کپه خوشرو کپه این ایپای کارشه بینید وقتی که شما در دلتون گفته که کی لیدر است وقتی که کپیدید که همین آدم لیدر است در چی چیکار کردن در کار در چی زنی دفعه دیگه تمامی فوکوس ماند تمامی دقت ماند نسبت به همین آدم روانه میکنیم فهمو وای آدم ما شما باید که چیکار کنیم پروفسیونال کنیم پروفسیونال چقدر ما آدم میتونیم پروفسیونال کنیم پولش نمیدیم پدرکش نمیدیم ما باید معاشرتی درست کردن در این بیزنس نشون میدیم و آدم گاوزا میتونه گم نیست لیکن در این بیزنس چی گاوزا دار کنه نمیدونه ما باید نشون میدیم این باید آموزش میدیم که کدام کارها رو در اینجا کردن در کنش تو که باید پیشروی کنم فهمو این دویم کاری که در وقتی که لیدری ما پروفسیونال شیم دویم کاری که ما شما میکنیم چی است اپای زمینه این دیلیگی رو باید بکنیم یعنی در لیدر ما وظیفه میدیم که رنگ چهل که متر تربیت کردم طرف دیگر رو انا میخواد چیکار کنه تربیت کنه لیدر رو سازگار بخوده فهمو انا همین متد کار میکنم فهمو چی یکم سوال دارید این اسلاید درش میریم نمودهای لیدر سه تا طبقه بندی لیدرون است که شما باید که دانید بازی بسیاری از شما اینجا خودتون میبینید که در کدام شد یکم لیدری تنبل آدمی را میگن که
вай дониш дорад аммо амал надорад. Ягон чиза ки дар ягон ҷо фаҳмида дониш бисёр надорад. ин так дониш дорад хичон қавасавод мегирад ки аҳама дар дуно. Ягон чиза ки дар ягон ҷо фаҳмида ба ҳамун доштагиш как гуфта ки агар ҳама чиро медонад дига амал намекунад. ин хел одамо 10% натиҷаро мегиранд. Яъне аҳами пули фабири фақат кама шакор кора медонанд. 10% бо ҳастан оли далши назанед. бо ҳастан лидерони бо амал ва ё амал доранд аммо дониш намегиранд. ё 20% натиҷа мегиранд. Яъне лидерони бо амал кияй вай мегӯяд ки ман ҳама чиро медонам, ина ки биёд ҳаминҷо мезанам. фаҳмо? ҳамин омад зад. омӯзиш гирифтан намехоҳад. роҳи худша гирифтан пешравӣ кардан намехоҳад. ин хеле деронда ман мехоҳам як чиз гап занам ки дӯстони азиз, мову шумо каталоги бизнеси худамон ҳастем. яъне чӣ қадаре ки шахсияти мо фаҳмишаш баланд мешавад, бизнеси моро ҳамон қадар баланд мешавад. фаҳмо? ҳамон қадар пешравӣ мекунад. ин бизнеси мо ҳеҷ вақт моро намегзарад. ин хеле нест ки мо чели 600 бал дониш дошта бошем, фаҳмиш дошта бошем, амал кунем, рести команда мо 1000 бал шава ёки 10000 бал шава. ин хеле ҳеҷ вақт намешавад. чанд қае ки мо шумо дониш дорем, амал дорем, ана ҳамон қадар результат нишон дода метонем. фаҳмо? як чиз дига то ҳамин рӯз гап мезанам. чӣ қадаре ки мо шумо даромад ба даст мебиёрем, ин арзиши мо шумо аст. фаҳмо? хуб, ҳамин суханода аҳамияти. анако аз ҳама табақаи беҳтарини лидерон ин лидерони оқил ҳастанд. мудри лидери мегӯянд. лидерони оқил доим болои шахсияти худашон кор мекунанд ва доим ана ҳамин омӯзиши гирифтаашонро дар амал чикор мекунанд, татбиқ мекунанд. ба монанди шумо ина каломе ки рӯз барои обучени омадагиай молодец, шумо доим кӯшиш мекунед ки болои худтон кор кунед. ина апай дилорома ман ёд надорам охирон бор ки надида бошамш ки кай наомада бошад. фақат мебиёяд. апай дилором лидери оқил аст. фақат мебиёяд омӯзиш мегирад. ин фақат омӯзишҳои гирифтагиро дар амал чикор мекунад, татбиқ мекунад. ин албатта ки результатшам чи аст? хуб аст, натиҷаи хуб мегирад. ин хеле лидерон 70% натиҷара ба даст оварда метавонанд. ки хиша дар кадом табақа дид? не ҳамаша буда наметавонӣ яке ябора, дар якташ буда метавонӣ. баъзе одамо хандидистанд. далши мерем. анаку бо як саволи глобалии дига буд. ман ҳамин тренинга тайёр кардам аз саволҳои одамо. як саволи глобалии дига буд ки барои чӣ лидерҳои мо корро бас кардистанд? барои чӣ лидерҳои мо аз кор рафтестанд? ҳамин хел астай? дар командаи шумо ягон кас корро сар карда буд, зуд пешравӣ карда яке баъз кард. анаку ман шумода имрӯз сабабоша гап мезанам. мехоҳед фаҳмед? тренинги ояндада. биё, рафтем. дута сабаби асосӣ аст. ягум, онҳо танбалӣ мекунанд. онҳо ленивӣ ҳастанд. анаку бинед, бози ман барои шумо як мисол мебиёрам ки чӣ хел дар кадом ҳолат одам ҳаракат мекунад ва дар кадом ҳолат одам ҳаракат намекунад. ҳамин хел оддӣ мекунад, дар зонаи комфорт ҳам мешинад. анаку рафтем. яке дигар. ана бинед. анаку бинед. яке аз сабабҳое ки мо шумо танбалӣ намекунем, дар як ҷо намешинем ва доим дар ҳаракат ҳастем, ин он аст ки мора касе ё чизе чи аст? танқид мекунад, сир кардистай. фаҳмо? масалан, як мисол мебирам. шумо шав айхонатон берун омадед, хостед ки магазин равед ки яке айфуштон як пасак сир кард. шумо якум фикред дасартон мебиёд чи аст? гирехтан. масалан шумо давидед, саг шуморо дайро карда натонист бирафт. шумо дидед ки саг нест, бо давида мегиред? не. анаку бинед, ҳамин одаморо ҳам ҳамин хеле ақлшон мерасад дар ҳамин бизнес. масалан мо шумо дар як ҳолат ҳаракат мекунем, дар зонаи комфорт намеғатем, дар ҳамон ҳолате ки дар зиндагии мо чизе дар кор бошад. масалан ҳамин ба монанди сагсиркунӣ оддӣ карда зиндагиро ма гап мезанам, фарзандоро хӯрондан дар кор. фаҳмо? масалан пули сиве додан дар кор. бо ҳамин тамоми расходое ки ҳаррӯза мо мекунем, вақте ки одам ҳамин расходошо покриват кард, дигар расходош сирш накардаста бошанд, доходш ҳамон қадаре аст ки вай метавонад ҳамин расходошо пур карда, значит ки вай чӣ? дигар саг сирш накардаста.
فهمیدید؟ وای دیگه شعر نیست که بدوا آب که دویده کرده نفس میگیره فهمو؟ همه فهمی؟ و سبب اساسی که آدما تنبلی میکنن این هوای است که وایو همین پاترنسی هر روزه شما پوشوندگی هست یعنی در خود چون همون پدری هست که وایو دا میتونه که چیکار کنن؟ بخونن و بپوشونن فهمو؟ انا میگم برای همین که وقتی که وایو خطر رو ندیدن بعد تنبلی میکنن این یکم سبب دویم سببش چی است؟ آنها با سوی چیز چیکار میکنن؟ حرکت میکنن وقتی که سگ شما را سر کرده سای بینید دو حالت میشه وقتی که سگ شما را سر کرده سای ای پشت بعد با وقتی که هست که شما وقت اون کمه باید که 10 minut پس در اون جای لازمی برسید فهمو؟ سگ شما را سر کردن هم بس کرد شما میدوید برای که شما باید که در همون وقت ساعت چی؟ در همونجا رسید و دویم سببی که آدما در زندگی مهنت میکنن حرکت میکنن این چی است؟ این اون چیزی که وایو با سوی وای حرکت میکنن یعنی مقصد اونها آرزوی اونها فهمو؟ ده یکم سبب اون چیزی که اونها خطر میدونن چیزی که سوشون کرده است یعنی پاتریبیستی هر روزه وقتی که شما پوشوندید اگر مقصد نداشته باشید اودیت میکنید میشید از اون کم بود از دویم سبب رفتیم دویم سبب این مقصد انیق چی؟ ندارن همون کوب کیکو همون کوب نیست در زندگیشون وقتی که پادری نیست محکم کردن دیگه وایو حرکت نمیکنن بعد اول تنبال میشینن انا که ببینید برای همون مقصد انیق معین کردن من شما میخوام یک چیز بگم که آدم همون دویم حالت حرکت میکنه با سوی مقصدش اگر که وای چی انرژی داشته باشد وقتی که ما و شما انرژی داشته باشیم در شخصیت ما پیدا میشود چی موتیواسیا همون چیزی که ما میخوایم با وای رسیم و ما البته که چیکار میکنیم حرکت میکنیم انا که ببینید همین انرژی در همه آدم همه وقت پیدا نمیشود مثلا ببینید در زندگی ما از همه چیزی مهمترین این انرژی است میشود که شما وقت دارید لیکن فرا ندارید که همین کار کنید فهمو؟ انا که رفتیم اکه ابوبکر انرژی از کجا پیدا میشود؟ از سمیسل از معنایی که برای چی شما همین کار کرده ایستاده‌اید خب برای آدمایی که مقصد ندارن در این فبرلیگ ما شما میخوام گپ زنم که در این زندگی همین سوال جواب دید چرا برای چی و به خاطر کی شما برای چی همین کار کردین به خاطر کی کردین چی کردین باید که خودتون جواب دید همین سوال رو فهمو؟ وقتی که همین سوال رو شما جواب دادین بعد همون مقصد شما پیدا میشود بعد از شما حرکت کردن میگیرید لیکن اگر که نیافتین این سوالات جواب شکل نیافتین شما هیچ وقت چی معنی که نیافتین در این کارتون شما پیشروی کردن چی نمیتونید فهموشید یا که نفهمیدید دو تا سبب داره چی یکم سببش چی بود یکم سبب چی بود یکم آدم حرکت میکند تنبلی نمیکند وقتی که باید در کاری که طلبات هر روزشو تقریبات کند وقتی که من مثال کم ترک مهنت کردم همون در خود اومده است که طلبات هر روزم تقریبات کنم من میتونم که دیگه حرکت نکنم اگر که چی مقصد نداشته باشم اول آدمایی که پولی کلان کار میکنن و یا دیدین مقصد دارن انا کوز ما شما میخوام گپ زنم که اگر که شما میخواهید که در زندگی در حقیقت لیدری با قوت شوید شما در کاری که انا همین قانون‌های طلایی رعایت کنید یکم مقصد اساسی لیدر این اداره کردن نه بلکه چی است بلکه خدمت کردن انا همین گفتم که پوینده معنی سمیسل کاری ما از کجا پیدا می شود معنی اساسی بیزنس ما کاری ما باید که چی باشد خدمت کردن وقتی که ما در پیش خودمون مقصد میمونیم که به خلق خدا خدمت کنیم چی می شود روح ما گشوده می شود این پیشروی می شود لیدر اداره نمیکند فرمان نمیدهد لیدر صادقانه به یگم چی بگیم وزنگرژنی را اجرا کردن خدمت میکنند خالصا لله درشید در پشت هر یک لیدری با کار نسانی که بزرگ ایستاده است اینا ببینید اگر شما حاضر این روز یگم نتیجه داشته باشید لیکن
сабаби пешравитон яке аз сабабҳои пешравӣ накардан дар чие ки шумо наставниктона дар кансер накабидестед. Наставники одаме ҳасте ки дар ҳама қадамҳое ки шумо дар зиндагитон мезанед шумо совет метиҳад. ин корае ки канада кун, ин корае ки канада кун, ин корае ки барои чи вай совет метиҳад? Барои ки вай ин раҳи ки шумо рафтесед ба барвақти рафтагият. вай медонад ки дар ин раҳ инҷа чӣ қилияд бояд ихебурад тантараги сирафти инҷа чӣ қилияд ихебурад. фаҳмо агар ки шумо мехоҳед лидери бақувват шавед шумо бояд ки пушти ягон кас ай дасти ягон кас ай пои ягон кас бухапед бегам ку бепир марав ки дар амони ҳам ҳарчанд сикандари замони. вақте ки шумо пир надошта бошед наставник надошта бошед умуман ҳам дар зиндагӣ ҳам дар бизнес шумо ҳеҷ вақт пешравӣ кардан наметонед, ҳеҷ вақт лидери бақувват шида наметонед. ин сеюм ва муҳимтарин қонун лидерон ба мӯъҷиза бовар надоранд ва ё ба афсона бовар надоранд. медонед барои чӣ? барои ки ва ё ба дастҳои худашон меҳнат мекунанд, ҳаракат мекунанд, зиндагишона ба монанди мӯъҷиза мекунанд, ба монанди афсона мекунанд. фаҳмо? хуб, яке дигар. саволҳо бошад, марҳамат, раҳмат ва диққататон.